دٻا، دٻا۔ ݙو ڄݨے دے تلے نکلے بھائی، ݙو ڄݨے، ݙو۔ اے سئیں ہک نواں جگاڑ لڳا کھڑا سئیں۔ ٹرالی اتے کݨک لدی آئن سئیں۔ لݙ کرنگی تے بدھاݨ کریتی نے تھریشر چلا۔ اے ݙیکھو جی، دھوں تھیندا پئے سئیں کٹھا۔ واہ واہ تے واہ واہ۔ السلام علیکم دوستو، کیا حال حوال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ خرم ہو؟ امید کرینداں ٹھیک ہوسو، وسدے رسدے پئے ہوسو۔ اڄ ساݙے چاچا جیڑھا کہ علاقے دا وݙا زمیندار ہے، اپݨا بھوں داݨا بݨاوݨ واسطے کݨک لݙ آئن ٹرالی دے اتے، تے بالکل گھراں دے نال آ کرنگی انہاں بھوں داݨا بݨیندے پئن۔ تے آؤ ݙکھائیندے تہاکوں کہ کیڑھے قسم دا نواں جگاڑ لائی کھڑے سئیں۔ پچھے کر۔ چل بمبر۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اوئے، پھسائی کھڑے، مرے۔ شابا بھٹی، شابا۔ بم کے۔ اے نواں جگاڑ ہے بھائی۔ دٻیا، دٻیا۔ خیر استاد کامن۔ اے نواں رنگ ہے سئیں۔ اے ساݙے وسیب دا نواں رنگ ہے سئیں، نال نال ٹردے جاندن۔ آہا ہا ہا ہا۔ اے۔ جیو، جیو۔ اے صحیح رنگ پیش کیتا نے بھائی۔ تو نواں رنگ کیتا وے؟ بس استاد جی، نواں رنگ کیا کیتا تھا؟ اے جی بڑا گھراں تھریشر لا رہی تھی وے۔ توڑی مک ڳئی ہے، ٻاہروں چوری چکاری ہے، اساں کے گھر ڳئے نے، چلو توڑی بچ ویسی، داݨے سیو تھی ویسن۔ چلو اللہ خیر کرے، ٹھیک ہے۔ ذرا ٻال بلوڑا، گڑ دا روڑا۔ اوئے ٻال کتنی؟ کتنی؟ اوئے جھولی گھن بھڄا۔